كمهرجان الاول الوطني لرياضه حضاريه كنت كنتوقع الاخبار، خاصه اننا كنا محددين العدد ما بين 120 حتى 100، اذا به كان كيجينا اكثر من ازيد من 30 نادي على المستوى الوطني، وتقريبا وصلنا الى 300 مشارك في الانديه، والاجر غادي في ظروف عادله والحمد لله ناجح ان شاء الله. احنا دابا دخلنا في حوار مع وزاره الشباب والرياضه ووعدتنا بالمستقبل ان يمكن ان شاء الله غادي تكون جامعه ديال اللي كتشمل هذه الرياضات الحضريه لجامعه الباسكت بول بولوغ، ورحنا في انتظار ان شاء الله يتاخذوا قرارات من عند المسؤولين في هذا الشان هذا. Ça fait plaisir déjà de voir que maintenant les skateurs marocains ils peuvent jouer dans des espaces comme ça, des vrais skateparks et tout. Et qu'il y ait des gens qui organisent des contests comme ça, des gros festivals où tout le monde peut se réunir, tous les gens du Maroc. Ça fait vraiment plaisir de voir ça quand même. Il n'y avait pas autant de skateurs avant, il n'y avait pas de place comme ça et ça fait vraiment plaisir. Wa akhiran, adawou le commentaire, wa akhiran ghidrou fédération. مش اللي دارها راه مزيان كتنفع السكاطه، فهمتي؟ السكاطه خصهم بزاف في المغرب، مزيان السكاطه بزاف.